ئەمدى ماۋۇ گۇپاڭچى ھېلىقى شاڭخەيدە ئوقۇغان پىت دېگەن ھېلىقى قارا خوتۇن، قانجۇق. ئانىڭ ھېلىقى ئوبشاركىسى قىزىمنى بېرىمەن دەپ تەربىيەلەپ، يالغاندىن تەربىيەلىگەن ھېلىقى ھارامدىن بولغان ئاپىسى ئېلىپەندىن ئىشلىگەن ھارامدىن، كىمنىڭ دادىسى كىملىكىنى بىلمەيدىغان ھېلىقى شۇم. بۇلار بۇلارنى كۈچكەتىپ ھازىر مۇنداق ئويۇن ئويناۋاتىدۇ. ئەي، رابىيە قادىر خانىمنى تىللىساڭلار كىم خوش بولىدۇ؟ خىتاي خوش بولىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى تىللىساڭ كىم خوش بولىدۇ؟ خىتاي خوش بولىدۇ. نۇرى تۈركەلنى تىللىساڭ كىم خوش بولىدۇ؟ خىتاي خوش بولىدۇ. مېنى تىللىساڭ كىم خوش بولىدۇ؟ خىتاي خوش بولىدۇ. مىرزاتنى تىللىساڭ كىم خوش بولىدۇ؟ خىتاي خوش بولىدۇ. دۇنيادىكى ھەر قانداق بىر ئۇيغۇرنى تىللىساڭ، خىتاي چەت ئەلگە چىقارغان 80 مىليون پۇلنى خەجلەپ، سېنىڭدەك پىتىخورلارنى ئۇيغۇرنىڭ ئارىسىغا پىتنە ساۋاتقان، ئاشۇلارنىڭ پۇلىنى ئاۋاتقان ئەبلەخ ئىپلاستىن بىرسى سەنسەن. شۇنىڭ ئۈچۈن شۇ ئىقتىسادىمىزنى يىغىش قىلىپ، ئۆز قولىغا تەگكۈزىدىغان تايلاندتىكى، قىرغىزىستاندىكى مۇددەتسىز كېسىلىپ كەتكەن قېرىنداشلىرىمىزنىڭ، ئاشۇ تۈرمىلەردە يېتىۋاتقان قېرىنداشلىرىمىزغا تەگكۈزۈپ، شۇلارنى قۇتقۇزۇشقا بۇ پۇللارنى ئىشلىتەيلى. مەن 10 مىڭ دوللار بېرەي. يىغىش قىلايلى. مەن 10 مىڭ دوللاردىن باشلاي. ئەمما مۇنداق بىر قېرىندىشىمىزنى بۇنىڭكى ئوقۇغان قۇرئانىدىن، ئۇنىڭ ئىمانىدىن، ئىماملىقىدىن، ئۇنىڭ دەرس بېرىدىغان بۇ ئاق كۆڭۈللۈكىدىن، ساددىلىقىدىن پايدىلىنىپ، بۇنداق گۇپاڭچىلىق قىلىپ، بۇ بالىنى قارىغا پوققا تىقىۋەتمەڭلار. بۇنىڭ قىيامەت ھېسابىنى ئۆزى، بىر ئىنسان ئاغزىدىن دېمىسە، ئۇنىڭ قېنىنى يۇمىسا، ئۇنىڭ بىر ئاللا بىلىدۇ، بىر ئۆزى بىلىدۇ. نېمە مەقسەت بىلەن، نېمە ئويۇنلارنى بۇنى ئويناۋاتقانلىقىڭلارنى بۇ دۇنيادىمۇ رەزىل بولىسىلەر، ئۇ دۇنيادىمۇ رەزىل بولىسىلەر. ئاللا شۇ رەزىللىكنى قىلىشتىن بۇرۇن، ئاللانىڭ ئالدىدا رەزىل بولۇشتىن بۇرۇن، ئاللا سىلەرنىڭكى توۋا قىلىشىڭلارنى